چینل کو سبسکرائب کریں۔ Thank you. السلام علیکم دوستو، اڄ تہاݙے سامݨے ملک بشیر بھوپا عرف لانگ تشریف گھن آئے۔ تہاکوں خواجہ صاحب دی کافی سݨیسی۔ انشاءاللہ سارے دوست انہیں کوں لائک کریسو، سبسکرائب کریسو، ݙکھ سکھ چینل کوں۔ انشاءاللہ تہاݙے کیتے نویاں پراݨیاں ویڈیو گھن آسن۔ تہاݙی کمال مہربانی ہوسی۔ اڄ تہاکوں او فنکار سݨویندے پیوں جنہیں کوں روز تساں ٹی وی، موبائل، انٹرنیٹ تے ݙیہدے وے۔ ساݙے پیارے بھائی جان ملک بشیر بھوپا عرف لانگ تشریف گھن آئن اڄ۔ انشاءاللہ اڄ تہاکوں ایں سوہݨی محفل دے وچ اڄ اساں ٻیٹھوں، ہک روہی رنگ، ہک اپݨی محفل بݨائی ٻیٹھوں۔ اساں وی تشریف گھن آئے سے انشاءاللہ انہیں دی جاہ تے۔ اے ساݙے پیارے بھائی جان ݙکھ سکھ چینل والے، انہیں دی بھرپور تعاون نال تساں انہیں کوں انشاءاللہ تساں انہیں دے نال تعاون کریسو۔ اور تہاکوں اڄ دیسے پردیسیں کوں جیڑھے دوست ساݙے دبئی سعودی رہندن، انشاءاللہ انہیں کوں اڄ او ݙوہڑے سݨویسن، تساں یاد کریسو جو اڄ پتہ لڳسی۔ ہݨ اساں مائیک انہیں دے حوالے کریندے پیوں، ملک بشیر بھوپا عرف لانگ۔ انشاءاللہ سڄݨیں کوں او ݙوہڑے سݨیسی جیڑھے تساں اڄ تئیں نہ سݨے ہوسن۔ میݙے کول اڄ ݙکھ سکھ چینل والے آئن تے میں انہیں کوں آکھیا سی، اگر دیرے اچ ٻہݨ پسند کریسو تاں اتھاں ٻہوں۔ انہیں آکھیا سی، ہمیشہ تہاݙے کوں علاقہ کھجاں سبزہ ہے، سوہݨا سوہݨا سبزے دے اتے ٻہہ تے ولا اڄ اے کݨک دے نال نال اسیں اڄ کوہیڑ دے نکے نکے بغلن۔ ہائے ہائے، مزہ آویسے سئیں۔ ایویں چند منٹ دی حاضری، توجہ فرمیسو۔ استاد جاوید خواجہ صاحب دا ݙوہڑا پیش کریسن، اوں توں بعد چلاں گے۔ اوئے آہدے مال بیگانہ تک نہ بندہ، اتے نہ کرے ہا دل بکھی۔ جو لکھیا در ڳئوں ملشا، بس ڳالھ اتھائیں مکی۔ اٹھے پہریں توں تے شکر گزاریں۔